چالے ناکو وشے۔ آ کجا؟ نماز ہے، آؤ۔ السلام علیکم، امید کہ شما وش جوڑ برابر ہے، اللہ شما را وش جوڑ سلامت بکن۔ مرچی یک رندے پدا ما ٹھیکیدار بارام خان کلمتی کرا، کلمتی برزا نشتہ وتی جاگہ جائزہ کنگا ہیں۔ بانگ بیگا ہیں، پدا گڑا بانگ بعد بارام چار جی۔ تو ٹھیکیدار صاحب نشتہ وتی علاقہ چاریں۔ ٹھیکیدار، چی تو تبدیلی آرگ لوٹے؟ ما ادا برج خلیفہ ہی بنائینا۔ ادا برج خلیفہ کوا بنائینے ادا برج خلیفہ؟ منی برج خلیفہ سرا کسیں گرماگ درائیں سہولت باں۔ ہر یک طبقے توکا سوئمنگ پول لازمی ہے۔ ایشی برج خلیفہ پیشتر۔ ادا سر تی ٹرانسپورٹیشن باز۔ چالے ناکو وشے۔ آ کجا؟ نماز ہے، آؤ۔ ٹھیکیدار صاحب، چش کو تو؟ آؤ نا، آؤ۔ تئی ٹرانسپورٹیشن سر گڑا روگا ٹھیکیدار صاحب ہمیشہ، مطلب، اے برج خلیفہ ہے؟ اے روگے، اے کہ اصل منی زائیں مال مالا کاری۔ اچھا۔ اور پیچھے تو مال مالا نہیں، ہمیشہ۔ توکا ما بازیں چیزا ہوتا۔ اچھا۔ مطلب، اے علاقہ تو پوری تبدیل کنگے رندا ہے۔ چٹ۔ چٹ، ہاں؟ واہ، واہ یار۔ ٹھیکیدار صاحب اشیں اتکا نشتہ ادا۔ ٹھیکیدار، باریں حالا کا؟ حال سیٹ یک بری وتا بچا۔ ہاں، ٹھیکیداری واسطہ؟ پدا دنیا بچا۔ آؤ۔ پدا رکشہ شرکا مبارکی نا۔ صحیح۔ پدا ڈنا بچا۔ آؤ، ارے، اے روڈ ٹھیکہ ترا گونے کدی شر بی؟ شر نبی۔ تو چون ٹھیکہ داری ہے؟ ہاں؟ ما ہما وڑیں روڈے لوٹاں کہ من آپ وراں، آپ پونزا مرواں، گڑا روڈ ہما بی۔ آپ ورے، آپ پونزا مرواں؟ آ، یہ لگی 10 سال۔ اے روڈے چے ماربل سر بنائینے؟ کوشش ہمشی۔ داتا تراشگا بلے دے مشین نو انچو سستی مشین نا۔ اور ماربلا ما دپا دیں مشین ہے۔ او۔ کمینگی کاریگر سرا بسیندی ہم ہر رک۔ گڑا تو نزدیک مرو، باند ترا سر پن نبی تو نندے۔ ما سرک کنا دروازہ پکنا سرک کنا کہ واریں چون مردم۔ واہ یار۔ ٹھیکیدار تو چی چارگا ہے؟ ما جہاز چارگا بلے یہ پیداکیں چو مند نیمگا۔ کجیں جہاز؟ پوٹی ہے چیزی۔ آ دیست پارٹی ء جہاز۔ چے تو چے حیران ہے؟ اے بلے شتا مندا۔ اے گردتا، گردتا، گردتا چاہتی ادا ایئرپورٹ نی۔ پدا واتر پیدا کے؟ واہ یار۔ سلام۔